السلام علیکم سامعین، اپݨا وسیب چینل دے نال میں ہاں تہاݙا میزبان عامر یاسین۔ اساں ایں وقت موجود ہیں جھوک کھوبڑ دے اندر، جیندے روڈ دا کم جاری ہا تے کافی عرصے بعد انہیں کوں دوبارہ روڈ ملے تے او وی ریپیئرنگ ملی ہے، انہیں کوں نواں روڈ نہیں ݙتا ڳیا۔ تے ایں وجہ کنے اے لوگ اتھاں کٹھے تھئن، انہیں احتجاج کیتے اور انہیں دا جیڑھے مطالبات ہن اور انہیں کنے ہی پچھدے ہیں، کیونکہ اے سی ایم پنجاب سردار عثمان خان دا ہی حلقہ ہے، اتھاؤں کنے ہی او منتخب تھی کے سی ایم پنجاب لڳن، تے مزید مطالبات انہیں کنے پچھدے ہیں۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ بھئی، ہمیں سب کنے پہلے تاں اساں تہاݙا شکریہ ادا کریندے ہیں کہ ساݙے مسائل کوں تساں اڳوں تے اعلیٰ یعنی سطح تے حکومت تک پہنچیندے پئے ہو۔ اور بھئی، اے ساݙے روڈ دا کم تھیندا پئے اور اے سامݨے ویڈیو وی چلدی پئی ہے کہ اے بالکل ریپیئرنگ آئی ہے اور ایندا کوئی خاص ایہو نہیں کیتا۔ ساݙا مطالبہ ہے کہ اینکوں نواں کیتا ونڄے۔ اے لک دے اتے ولا لک پیندے پئن۔ اور اے کیا ہے، اے چوتھے ݙینہوار جیلے وی کوئی ہیوی موٹر ایندے اتے چلسی، اے تے پھاڑاں پھاڑاں تھی کنے، سکل دکل تھی کنے، ایݙے اوݙے نکل ویسن۔ اور ساݙے واسطے مزید مشکلات دا باعث بݨسی، جمپ بݨسن، کھݙے بݨسن۔ اوں کنے بہتر ہے جیویں سی ایم صاحب ݙیندے پئن ساکوں روڈ، تے جیویں باقی جائیں دے اتے کارپیٹ روڈ ݙتے نے، تے اساں وی اوں حلقے دے ہیں۔ اور اساں لوگ وی آخر مریض نیوݨن، مسافر آوݨن ونڄݨن، ساریاں چیزاں ہن۔ اور ساݙا ہی مطالبہ ہے کہ ساکوں نواں روڈ ݙتا ونڄے۔ اور اے جیڑھا روڈ ریپیئرنگ تھیندی پئی ہے، اے بڑا ساکوں تونسے کنے دور کریندے روڈ۔ اور ساݙا ݙوجھا مطالبہ اے ہے کہ ساکوں لنک روڈ جیڑھا وستی بزدار والے روڈ نال امن چوک دے اتے ملیندے، ساکوں او روڈ ݙتا ونڄے۔ اور ݙوجھے وی جیڑھا نا اساں کہ سی ایم صاحب کنے ساݙا مطالبہ اے ہے کہ کیوں جو سی ایم صاحب دا اے حلقہ ہے اور وستی کھوبڑ دے کافی سارے ووٹ ہن اور سردار صاحب ساݙے ہی حلقے کے بݨین اور وستی دی حالت بڑی نازک حالت ہے۔ کوئی جیڑھا نا بنیادی سہولیات ایں وستی کھوبڑ دے اندر کوئی نہیں۔ ڳلیاں نالیں دی حالت ابتر ہے۔ اور گزرݨ واسطے جیڑھلے بارش تھیندی ہے، بڑی مشکل پیش آندی ہے۔ اور کوئی پاݨی دا نظام جیڑھا نا، او وی خاص اینجھا کائنی، کافی عرصے کے کم شروع ہے۔ اور اے انہاں دی مہربانی ہے۔ اور ساݙے الحمدللہ وزیر اعلیٰ پنجاب سردار عثمان صاحب بڑا کم کریندے پئن اور پورے حلقے اچ کم کریندے پئن اور پورے پنجاب اچ کم کریندے پئن۔ لیکن اساں اے وی انہاں کے ریکویسٹ کریسوں کہ ایں وستی ساݙی کوں نظر انداز نہ کیتا ونڄے، کیوں جو ایں وستی وی غریب وستی ہے۔ اتھاں وی ایں وستی دے باسی جیڑھے نا، جیڑھے لوگ رہندن، انہیں وی سہولیات یعنی میسر کیتی ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں موقع ݙتے، اللہ تبارک و تعالیٰ نے انہیں کوں ایں اعلیٰ عہدے تک فائز کیتے۔ اور ساݙا وزیر اعلیٰ پنجاب کے ولا وی بھرپور جیڑھا نا اے مطالبہ ہے کہ ایں وستی کوں نظر انداز نہ کیتا ونڄے، جتنی ایندی بنیادی ضروریات ہن، اور ایں روڈ دے بارے وی نظر ثانی کیتی ونڄے اعلیٰ حکام کنے، یعنی ضلعی انتظامیہ ہے، تحصیل انتظامیہ، انہیں کے وی ساݙا مطالبہ ہے کہ اینکوں آن کے چیک کرن، کیا اے روڈ واقعی اے ٹھیک تھیندا پئے؟ اور اے ٹھیک ہووݨ دے بجائے اے کل کوں ساݙے کیتے باعث مشکلات بݨسی۔ تے انشاءاللہ انہیں ڳالھیں نال میں جیڑھا نا اجازت گھنداں۔ اور اے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان صاحب دا اساں شکریہ ادا کریسوں اگر اے ساݙے مطالبات انہیں پورے کیتے۔ اور ݙوجھا اے کہ ایں جیڑھے گیپ دے وچ اساں کھڑے ہیں تے ایندے وچ روز کوہی دا پاݨی گزردے۔ اور جیڑھے ویلے وی روز کوہی دا پاݨی آندے تے بڑی مشکلات بݨدی ہے ساݙے واسطے آوݨ ونڄݨ واسطے، کیوں جو روڈ تاں ساݙا ایہو ہے۔ اور ایندے وچ اساں مطالبہ اے کریندے ہیں کہ پل ݙتی ونڄے تاکہ وستی والیں کیتے، اور اے روڈ پار جیڑھا نا بروٹ مندواݨی اڳلے علاقیاں کوں ملاوݨ والا روڈ ہے، تاکہ سہولت تھی ونڄے۔ جزاک اللہ، اللہ پاک خیر۔ جی سامعین، تساں ݙیہدے پئے ہاوے، اکرم خان اپݨے مطالبات ݙسیندے پئے ہن اپݨی وستی دے، اور تحصیل انتظامیہ اور ضلع انتظامیہ کنے مطالبہ کریندے پئے ہن کہ آ کے جیڑھا روڈ ریپیئر تھیندا پئے، ایندی کوالٹی کوں چیک کیتا ونڄے، ایندے مٹیریل کوں چیک کیتا ونڄے۔ مزید لوکیں کنے وی ایں بارے پچھسوں۔ السلام علیکم سئیں، اساں ٻہوں مشکور ہیں اپݨے وسیب دے ایں عامر بھائی دے کہ انہیں آئن ایں دیہات دے وچ ایں غریبیں دے مسائل سݨݨ لو، اڳوں پہنچاوݨ لو۔ ٻہوں ٻہوں ہی مشکور ہیں۔ اساں وزیر اعلیٰ سردار عثمان خان بزدار سے ریکویسٹ کریندے ہیں کہ ساکوں اے گیپ جیڑھا ہے نا، اے بارشاں تھیندن، اساں لوگ ایندے وچ تنگ تھی ویندے ہیں، ساݙا گزر نہیں تھیندا۔ اتھاں پوری پوری رات اوں سائیڈ آلے اوں سائیڈ دے اتے ٻہہ ویندن، اوں سائیڈ آلے اوں سائیڈ دے اتے ٻہہ ویندن۔ اساں ریکویسٹ کریندے ہیں ساکوں اے پل ݙتی ونڄے۔ اور ݙوجھی ساݙا مطالبہ ہے ساکوں اے وستی بزدار آلا جیڑھا لنک روڈ آندا پئے، ساکوں اے روڈ ݙتا ونڄے تاکہ ساݙا اے سفر ٻہوں کم تھیندے تونسے تک۔ اے میݙے اندازے تے تھیندے 14 کلومیٹر۔ اے جیڑھا کورو والا تے منگڑوٹھے والا روڈ وے، اے تھیندے وے 26 کلومیٹر۔ اساں غریب لوک ہیں، اساں تونسے دے وچ ونڄ کنے مزدوری کریندے ہیں، ساکوں تاکہ اے بچت تھی ویندی ہے ٻہوں زیادہ۔ ایݙوں لڳدے وے 1 لیٹر پٹرول، ایݙوں لڳدے وے ادھا لیٹر پٹرول۔ کتنی ہک بندے کوں اتنا فائدہ تھیندے۔ اساں ولا وی مزید ریکویسٹ کریندے وزیر اعلیٰ سردار عثمان خان بزدار سے کہ جنہاں ساکوں اے پل ݙتی ونڄے، ساکوں اے لنک روڈ ݙتا ونڄے اور غریبیں دے جو وی مسائل ہن او حل کیتے ونڄن۔ بڑی مہربانی سر۔ جی سامعین، اے جھوک کھبڑ دے باسی اپݨے مطالبات ݙسیندے پئے ہن اور آخر دے اتے سی ایم پنجاب سردار عثمان خان بزدار، تحصیل انتظامیہ اور ضلع انتظامیہ کنے اساں اے اپیل کریندے ہیں کہ انہیں ڳالھیں دا فوراً نوٹس گھدا ونڄے اور انہیں دے جائز مطالبات تسلیم کر کے فوراً انہیں تے عمل درآمد کرایا ونڄے۔